تیݙا سودائی، میں بھی ناچوں مناؤں سوہݨے یار۔ ویور، کھاݨا شاݨا تے بالکل ریڈی تھی ڳیا ہے۔ دوستو، شادی توں واپس آندے ہی ہک افسوسناک خبر ݙٹھی سے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرینداں کہ تساں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ جیڑھے دوست ساݙے چینل تے نویں، ساݙے چینل کوں مارو سبسکرائب تے اڄ دی مزیدار ویڈیو شروع کرنا۔ دوستو، کل دی طبیعت جیڑھی ہے نا سیٹ کائنی، بخار ہے، ٹمپریچر جیڑھا ہے نا 101 تے ودھا تھیا۔ تے اڄ جیڑھا ہے نا ہک شادی وی ہے دوست دی، اتھاں ویندے پئے ہیں شادی ہال وچ، اتھاں ونڄ کے تہاکوں شادی ہال چیک کریندے پئے ہیں، ولیمہ شلیمہ ہے پیا، اتھاں ویندے انجوائے کریندے تے بخار ہی ݙیکھݨ مطلب ختم تھیندا یا نہیں تھیندا، ݙیکھاں بوٹیاں شوٹیاں کھا کے ݙیندے ہیں۔ تے دوستو، اڄ تہاکوں نا شادی ہال دا مکمل تہاکوں وزٹ کرویسوں۔ ساݙے کروڑ لال حسین دے وچ جیڑھا ہے نا شادی ہال جیڑھا ہے پیا، او تہاکوں ݙکھیندے پئے ہیں اڄ۔ ݙیکھݨ دیہات دے وچ رہ کے ݙیکھݨ ساݙے لوگ جیڑھے نا شادی ہال دے وچ شادیاں ݙیکھݨ کریندے پئن۔ اڄ کل اتھاں وی دیہاتی وی ساݙے ترقی کرݨ لڳ ڳئن۔ آہستہ آہستہ جیڑھا ہے نا شادیاں دے جیڑھے پروگرام ہن تے او ایویں سمجھ میرج ہال وچ مارکیٹ رکھݨ لڳ ڳئن۔ تے اڄ ونڄ کے تہاکوں او سارا شادی ہال اڄ اپݨا چیک کرویندے پئے تے ماشاءاللہ ݙیکھو اڄ انجوائے کریسوں۔ الحمدللہ دوستو، بالکل ݙیکھ مائی تے میرج ہال تے پہنچ ڳئے ہیں۔ بالکل شادی ہال چیک کرو، ٻاہروں ٻاہر پہلے تہاکوں نا اے چیک کرواواں، اے لوکیشن ہے۔ کیا بات ہے، بھائی رمضان نال ہن میرے۔ محترم جناب یعقوب حسین بھٹی صاحب، السلام علیکم بھٹی صاحب، کیا حال ہے؟ السلام علیکم۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہے، صحت بھی ٹھیک ہے۔ لائٹنگ بھی چالو کروا دے، دروازہ کھلوا دے۔ تیری اتھاں تصویر تے کیا بات ہے، اتھاں تے مووی تیری کیا بات ہے، کمال لڳدا پیا ہے۔ السلام علیکم۔ جان، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ صحت بھی ٹھیک ہے؟ بہت بہت مبارکاں ہون تہاکوں۔ مسات گھمایا کے گھنو۔ ہک تیݙے چھوٹے ویراں تے بڑے یاد ہے، چاچی تیݙی۔ ویور، سب توں پہلے ݙیکھ تہاکوں جیڑھا نا شادی ہال دا وزٹ کراواں۔ اے شادی ہال ݙیکھو، ماشاءاللہ بڑا خوبصورت ہے۔ کروڑ لال حسین دے وچ ساݙے مقبول ٹاؤن تے بڑا خوبصورت، انتہائی خوبصورت شادی ہال ہے ماشاءاللہ۔ تے اتھاں اڄ جیڑھے نا دولہا تہاکوں ہک ݙکھایا میں، ہک برات آندی پئی ہے، اوندے انتظار وچ ہے، اوندے توں بعد کھاݨا تیار تھی ویسی۔ ٻئے دولہا آوݨ والا ہے، دول دماماں نال تہاکوں اڄ ݙکھیندے ہیں۔ ویور، کھاݨا شاݨا تے بالکل ریڈی تھی ڳیا ہے۔ جئیں دوست کھاوݨا ہے بالکل فت بسم اللہ۔ تے بعد ہی ساکوں ہی نہ آکھسو بھئی ساکوں کھاݨے واسطے نہیں ویسا۔ کیویں چاچا؟ کھاݨا ریڈی تھی ڳیا نا؟ اے ہن محترم جناب غلام عباس ڈھول، ساݙے علاقے دی مشہور و معروف ہستی۔ تے کھاݨا ریڈی تھی ڳیا ماشاءاللہ۔ ݙیکھ سارے دوست بڑا گوشت۔ استاد بھی چاول کوں ݙیکھ، استاد ہوݨی دھوتا ݙے چھوڑا ہے۔ آؤ جی، آؤ جی، ذرا کھاوݨ والے آ ونڄو بھائی جان۔ ہاں، بالکل، کھاوݨ والے آ ونڄن۔ کھاوݨ والے آ ونڄن بھائی جان۔ ہاں۔ خرچے ٻہوں ہن۔ ٻہوں ہن۔ اے دوستو، ساݙے قابل احترام مشہور شخصیت۔ چلا دوستو، وقار یونس، ماشاءاللہ۔ اعجاز بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ السلام علیکم۔ ظفر خان صاحب، بسم اللہ۔ استاد مجید، السلام علیکم سر۔ وقار بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ صحت طبیعت ٹھیک ہے؟ ہاں؟ السلام علیکم۔ جی، تساں حال ہے؟ ٹھیک ہے؟ سارے دوست احباب نے ولیمہ شلیمہ کھا کے تے سارے گھر والے پاسے روانہ ہن تے اساں وی گھر والے پاسے ٹرے ویندے ہیں۔ بالکل کروڑ ساݙا کم ہے۔ اے ہوٹل دی لوکیشن ہے فرنٹ دی۔ حسنینا ٹھیک ویندا پیو۔ شادی ہال توں بالکل فارغ تھی کے کھانا شانا کھا کے روڈ والی سائیڈ تے ویندے پئے۔ روڈ دا وزٹ کریندے ہیں تے روڈ شہر ہی ہے۔ ماشاءاللہ ݙیکھ، ساݙے کروڑ دا جیڑھا ہے نا روڈ بہترین بݨ ڳئے ہݨ۔ سفر کریندے جیڑھا ہے نا مزہ آندا ہے ہݨ، بہترین روڈ بݨ ڳئے ݙیکھ۔ ویور ماشاءاللہ اے ہے دربار کروڑ لالی سئیں۔ کروڑ لالی سئیں پہنچ ڳئے ہیں۔ اے شہر ہے کروڑ لالی سئیں دا۔ بازار دے وچ ماشاءاللہ تے ݙیکھو کروڑ لالی سئیں دا شہر ساݙا ݙیکھ بڑا خوبصورت ہے۔ انجوائے کرو۔ کیا بات ہے، ماشاءاللہ خوبصورت علم۔ ویور ملٹی فوم دکان تے پہنچ ڳئے، اتھوں سپرٹ گھندے ہیں۔ وݙے بھائی the furniture دکان ہے نا، سپرٹ ضرورت ہوندی ہے، پویندا پیا۔ اس ٹائم کروڑ ملٹی فوم تے جیڑھا ہے نا موجود ہیں، تھوڑا سامان اتھوں گھندے پئے ہیں۔ ݙیکھو لوکیشن چیک کرو، فتح پور روڈ تے بالکل رکے ہوئے ہیں۔ ملک ساجد علی ساݙے نال ہے، سامان شمان ݙے گھدی کھڑا، ٹنگی کھڑا ہے۔ کیویں؟ گھن گھدئی؟ ہاں؟ لڳدا ہے ٻوٹیاں ڈھیر کھادے نی، ہوش کائنی کھڑا تیکوں، ہیں؟ ہاں؟ اچھا۔ دوستو، شادی توں واپس آندے ہی ہک افسوسناک خبر ݙٹھی سے۔ اے ݙیکھ، ٹرک جیڑھا ہے نا، بالکل تلے ڈھہ ڳیا ہے۔ اللہ بچا گھدا یار لوگاں کوں، ݙیکھ، ڈرائیور شرائیور اللہ بچا گھدا انہاں کوں، بالکل گݙی تلے لہہ ڳئی، حصہ ترٹ ڳیا سارا کجھ۔ ویور ݙیکھو، گݙی دا برا حال تھیا پیا ہے، ڈرائیور دی پتہ نہیں کیا کنڈیشن ہے، حال کوئی پتہ نہیں۔ تے جتنے وی ڈرائیور حضرات ہن یار، ݙیکھ کے گݙی ڈرائیو کیتی کرو یار، بڑا نقصان ہویا پیا۔ ݙیکھی صحیح۔